اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ الاحقاف کے اگلے پیج کی آج ہم تلاوت کریں گے۔ قل ارأیتم ان کان من عند اللہ وکفرتم بہ وشہد شہید من بنی اسرائیل علی مثلہ فآمن واستكبرتم ان اللہ لا یہدی القوم الظالمین۔ وقال الذین کفروا للذین آمنوا، جیسے ہم آمنو پڑھتے ہیں تو اس پہ کھڑا زبر اس کو ہم تھوڑا سا لمبا کر کے پڑھیں گے، اور یہ جیسے الف نون زیر ان نون لام زبر نال ان کو تھوڑا سا لمبا بھی پڑھیں گے، اور اس پہ آواز جو ہم تھوڑی سی ٹھہرا کے پڑھیں گے۔ ان اللہ یعنی اس پہ غنہ کرنا ہے ہم نے۔ آمنوا لو کان خیرا ما سبقونا الیہ وَإِذْ لَمْ يَهْتَدُوا بِهِ فَسَيَقُولُونَ هَذَا إِفْكٌ قَدِيمٌ وَمِنْ قَبْلِهِ كِتَابُ مُوسَى إِمَامًا وَرَحْمَةً وَهَذَا كِتَابٌ مُصَدِّقٌ لِسَانًا عربيا لينذر الذين ظلموا وبشرى للمحسنين۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء پہ کیا جزا کو تھوڑا سا ایک تو اس پر مد ہے، تھوڑا سا لمبا کریں گے اور اس کو میم سے ملائیں گے۔ جزاء بما كانوا يعملون۔ ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصيله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين أولئك الذين نتقبل عنهم أحسن ما عملوا ونتجاوز عن سيئاتهم في أصحاب الجنة وعد الصدق الذي كانوا يوعدون۔